هی به هر کس موفق نمیشه، لیکن حقیقتا بسیار محنتش زیاد است. حضرت هم در کتاب منبهاتش بسیار پنده های زیبا آوردگی. حقیقتا کتاب خودشم منبهات به معنای همین دیگه رنگ یک بودیلنیک شکلی که زوانات میزنه بیدارت میکنه، این منبهاتش معنوش بیدار کننده ای. هر یک انسانی که وقتی میخونش همون چیزی در همون کتاب دل میبندی. بسیار بسیار جمع آوری خوب کرده گیده. همونجا نگاه کرده میگه بین همش یک اگر چند حضرت قال علیه السلام آورده است، ولی الله دانا هست. ما در نسبت حضرت جاخیگان ایران این عنوان حافظی داره، مردک محدثه، ولی به حیث یک بسیار نصیحت زیبا میگه که من اصبح لضیق المعاش. هر کسی که اگر سحر مثال از خواب میخیزه و بسیار مقصد حزینند لضیق المعاش، بسیار مقصد غمگینه از همین تنگی های زندگیش، بسیار خیلی و خیلی مقصد خفای بگیم یا بسیار ناراحته که همین تنگی زندگی مقصد دستی مرا گرفتگی است. میگه در همین حالت میگه وقتی انسان با همین خیل اگر از سحرخیزی کرده باشد، اینجا میگه من اصبح یشکو لضیق المعاش فکأنما یشکو ربه. هر کسی که از همین تنگی زندگیش شکایت میبره، میگه این آدم میگه یعنی همچون الله مهربان شکایت کردگی است. و خیلی حدیث داریم که پیامبر نازنین گفتگی است که اگر کسی اگر ناداریش در پیش کسی اگر آشکار کنه، هیچگاه از همین حالت بیرون نمیشه. همین زمان، همین نفس، همین دنیا، همین خیلی ما کردگیه که برای 4 تنگه نامدراک ما باید بکنم بگیرم، هزار خیلی گردن ما کج میکنم که همین یگان سو ما بگیرم. پیامبر گفت که وقتی تو خودت در همین حالت آورده باشی تو اکه همین کمبغلی عیب نبود، لیکن وقتی همین همچی یک چیزی بسیار همین پستی خودتا بگیم اکه در پیش یک کس که آشکار کردی، تو یک عمر در همین حالت باقی میمونی. اگر به شرطی تو همین را پیش الله میبردی و پیش خدا دا اگر آشکارش میکردی، زود بود که خداوند تو را از همین رهایی میداد. لیکن ما همین مراجعت نداریم که ما این خدای مهربان در آخرانی که همه جا امیدو ما کنده شید، بعد روی ناامیدی بعد الله دا ما و شما دست میبرداریم. این خیلی در مد اول ما از خدای مهربان تکیه نمیکنیم. همینجا اگر میگه شخصی که شکایت میکنه ای تنگی زندگیش، میگه این همچنان است که یعنی الله را شکایت کردگی. یعنی هیچ وقت انسان باید که در هر حالتی که خدای مهربان انسان قرار میده، به همون حالت خودش باید که او شکرگزاریش داشته باشه و قناعت باید داشته باشه. برای چی ما حدیث ها میخوانیم که
من اصبح منکم آمنا فی سربی معافا فی جسدی عنده قوت یومی فکأنما حیزت له دنیا بحذافیرها. سحر کسی که کلبه کتاب آورد، خب همه عضوها مقصد هیچ کدامش یگان معیوب و مسلوق و یگان بیماری نیست. یک روز خراب در خانه هست، پیامبر گفت همین دنیا همین چیزی که داشت را دور نشد. همین مثال در این شکایت بردن در کار نیست. دویم میگه نصیحت دیگری کردن، گفتن که هر کسی که اگر سحر از خواب میخیزه و این آدم هم مقصد با چی میخیزه؟ مثال به یک حالتی از همون تنگی زندگیش باز، اینم از ناداری هاش به همین حالت مثال ایجاگا بلند میشه و همون بگیم غمدار لی امور دنیا، برای همین کارهای پیش نرفتگیش، کارهای مثال همین رنگ نگرفتگیش، خیلی خلاص همین کارهاش مانده است، غم همین کارهای دنیاشو میخوره. میگه این آدم میگه یعنی اصبح ساخطا علی الله، یک انسانی که صبحخیزی کرده است ولی بدبختیش در همین که به این اندیشه‌ای که این آدم از جای خواب بیرون شد خودش در غضب خدا مبتلا کرد. و در اخیر بعد چی گفت؟ سه نصیحتش گفت انا من تواضع لغنی لغناهو فقط ذهب ثلث دینی. هر کسی یک آدمی به دولت به خاطر دولت داریش اگر تواضع کنه، این سه دین انسان از بین میرفته. ما تواضعمون مقصد ما داریم، حدیث در باب تواضع داریم که اگر ما یک کس به خاطر خدا اگر تواضع کنیم، الهی مهربان با تو چند مقام ما را مرتبه ما را بلند میکنه. اگر به خاطر خدا باشه، به خاطر خدا. لیکن میگه اگر هر انسانی که به خاطر مالش، اگر وقتی انسانی را اگر او چیکار میکنه تواضع میکنه، حالا کسی یکی دین از بین میره. یعنی هیچگاه برادر عزیز اصلا همین خیلی از گپ در سر این میره که خودی همین آدم خطر داره. ولی برای چی میگن که آدمی آریان باشی، اگر مثلا من در یک بروکی خالی باشم بالام اگر لوج باشه، میگن یا دیگر آغوشت نگیرید، یا دیگر هم مثال دوسته رفیقته آغوشت هم نگیرید. در کتاب های فقهی اجازت نمیده، یا بوسه کردن اجازت نمیده، زیرا همین ها مقصد خطر دارن، در خود انسان خطر داره. همین بگیم انا همین تملق کاری ها، انا همین مقصد تواضع های بی مورد وقتی که میکنیم خودی همین انسان بیمار میکنه. این دیگه نه تنها برای یک نفری مالدار، هر نفری را که اگر ای از مالدارها بیفت این کارش دیگه همین میشه. این فقط دیگر او را چیکار میکنه؟ مقصد فقط تواضع میکنه. تواضعی به خاطر همون دنیا های. این هم بینین این گندگیش در چیه که برای چی حدیث های پیامبر است که میگه احرس التراب علی وجوه المداحین. یک نفری که ترا وقتی وصف میکنه تعریف میکنه، خب شما مشتی خاک بگیرین در چهرش بزنید، زیرا که یگانه آدمی که ترا از باد و بخار میبره هموهای. همین تواضع های ما هم هوا را همین خیل میکنه که گویا که دیگر اونا در مد اول همو ایستادگی هم همونها را همین بگیم تواضع های بی جای ما کردگی هم خیل. از همین لحاظ مثال حضرت گفت که مقصد هر کسی تواضع میکنه به همین خاطر باشد، اگر هر آینه چی است
сеяки дин шайбайн мера. Вале як қиссаро як бор гуфта будем ки дар китоби худо хайрш диҳад ана китоби абдулваҳоби шаъронӣ да хондем. И шаърониш ай шаъровӣ бо фарқ мекунад. И шаърониш мега ки ҳамин ҷаноби имом муҳаммад шогирди ҳазрати имом абу ҳанифа буд. имом муҳаммад яке аз шогирдои бисёр маъруфу машҳури ҳамин ҷаноби абу ҳанифа яке ҳамин имом муҳаммад буд, яке имом абу юсуф. ана дар бисёри масъалаҳо ҳам хилоф қатъи ҳамино кардагӣ. мега вақте ки шоҳ ҳамун замона даромад, шояд ҳамун халифа мансур буд, вақте ки мега даромад имом муҳаммад аз ҷош нахест мега. бин ҳама хест вай нахест мега. баъд мега медонем иллатшда чӣ буд. баъд мега биё аз даҳани худи имом муҳаммад гӯш кунем ки имом муҳаммад чӣ гуфт. мега вақте ки бо мақсад подшоҳ салом кард, гуфт ки халифа гуфт аз ман хафа наша, гуфт итоати ту воҷибе, гуфт шумо халифаи мо ҳастед, лекин агар ман мехестам ҳайбату виқори дин ай байн мерафт. ман ба ҳамин хотир гуфт пеши шумо баланд нашидам. барои ҳамин чӣ тарафҳоеро аҳамият медоданда, дигар фикри ҷони хича намекард. фикри будани набудани хича дигар фикр намекард. барои ҳамин яъне моҳо пулдору молдор намеравад. мол ҳам аллоҳ ба онҳо додааст. худои меҳрубон ба ӯ додааст. ва аллоҳи меҳрубон бо дар баробарш агар тавфиқш дода бошад ки аз ӯ мол эҳсон кунаву хайр кунад, хуш ба ҳолуш дигар. и беҳтарин аст. вале инҷа гап дар сари ин меравад ки ҳамун нафарҳое ки мисол вақте онҳоро ба ҳамин хотир дастҳо мисол дар пеши баршонай, ин бисёр як хатари калон дорад, ҳам барои он мардак, ҳам барои худи инсон. ин насиҳати як хурдакаке ки ай ҷаноби ҳаҷари асқалонӣ ки гӯем дар китобаш овардааст, агар чанде пандҳои андак метаву, лекин дар даруни инҳо бисёр маъноҳои баланд истодагӣ. агар мо ҳар як насиҳатҳои ино агар бошад бархурдор шем, бисёр инам барои мо шумо хайри зиёд дорад. Шоҳ Юсуф худо баракат диҳад бародари азиз. аллоҳ нигаҳбонат бошад. бисёр ташаккури хеле зиёд гузаштагонта худо раҳмату мағфират кунад. хаяку ҳақиқатан ҳамун эҳсонҳову хайрҳое ки мисол аз тарафи шумо мешавад, ҳамун алядул улё хайру мин яди суфла пайғамбармон мегӯяд, дасти диҳанда ҳама вақт беҳтара ай дасти гиранда. агар дасти шумо ки дасти диҳанда аст, иншоаллоҳ ира беҳтар мегӯяд аз дасти одамҳое ки гиранда ҳастанд. барои худовандат сипосгузориам кан дар кор ки аллоҳ барои шумо дастҳое додае ки диҳандаанд. ира худои меҳрубон сипосгузорӣ кан дар кор ки ҳақиқатан худованд дар баробари оне ки мисол кам ё зиёде ки барои инсон метаву бо ҳамонро мисол ҳаракат мекунад ки мисол эҳсон кунаву хайр кунад, и бисёр неъмати баланде ба худо ки ира шукргузорӣ канда. ва шумо дар мисол эҳсонҳотон ҳеҷ вақт бо ваъдаҳое ки аз аллоҳ ва расули ӯ аст, шумо ҳеҷ вақт камбуд намекунед. агар дар ин тиҷоратҳои берунатон аз ҳисобҳои мисол курсай ай ҳисоби мақсад ягон рафтҳои дигаш агар тиҷоратотон ягон хасорот шавад, имкон дорад. лекин хайре ки дар роҳи худо мешавад, як кори неке ҳаст ки фақат дар иҷа бурдай, дар иҷа ҳеҷ вақт мисол ба зиён нест. ҳамеша як беҳтарин тиҷорате ҳаст ки байни бандаи байни худо ҳаст. барои худо ҳамаи эҳсонҳоро дастгир кунад. чанд бор дар рамазономо мавдем
حالا خیر شاه یوسف اخیر ما بسیار بر وقت می اومدیم او وقتی کلی خدا با توی دوی دیگه با نگهبان تو باشم مایل محبت ها با خواهی شما با دین خدا زیاد کنه یا